والتابعين لهم بإحسان إلى يوم الدين ما بعد. وقد قال المصنف رحمه الله تعالى ونفعنا الله بعلومه وسيدي من يوسف الجني تردارنك روح عينه يعني خير كيسا آخر ذي خير كيسا دونك لبضى ومسكارسيو والله حريريو ودي وكلك وحو تردار ما هو يستو سيدنا النبي قلت عليه الصلاة والسلام له شيء يقول النبي قيد دارنكم مركب الله من نوع حق الدين من نوع حق الدنيا النبي عليه الصلاة والسلام قال لي سيدي وحال لي النبي قوم يطر دارمي ما تطارمين بالي طب سيدي بو تدك اخرى بالي لنا لا تطارمو و تطارمي بها دنا لي دارنكم وحا وي مرك حق الدين يا صلاة هو ملك ايمانكم بوري دينتو تدالب iyo kitab kaleekum kitab ilaahay baan idin dadarmay buu u xadraatay halka dadaranku waa sida ruuxina uu dadaanun baynu raanaa waynu ruuxu korku dadarmay marka inuu waxaanu naqaanaa marku ruuxu buqo laakiin korku fiyo uu baynu dadarmaa fiican anna waxa laga yaaba sidoo fiyo haduuna dadarmay xanuunka inuu afkada la qabtaa laga yaaba wadib kari waayo ama gaariga nimanka wayba badan tahay inuu gaariga kula gadoomaba ay wixiiba korka ay ka kala tuulaan oo hadalba ka soo bixi waayo way badan tahay taas marka ruuxu inuu tartaarankiisa iska wato dadka marka waagu hore waxa jirtay in dadka waalidka loo tartaarmi jiray walaa markii hore tartaaranku waajib buu ahaa waqtiga hore bicsada nabiga kaleey salaatu wasalaam tartaarankuna wuxuu ku socday aqrabada wali ba labadi waalid wali waalid ba loo dadaar mi jiray wali waalidayn wala aqrabiin loo dadaar mi jiray laakiin waa la nasakhay masaladaas inoo soo socoto aayatul muwaarith waa lagu nasakhay doonaa kolka tartaarku waa sida waa shay madruub ugu yahay in la fuliyana kolka weeyo ruuxu kolka intee buu leeyahay ta kolku tartaar mi oo buko kolku fayow yahay tartaaran la'aan buu xuliisa bixin karaa laakiin kolku ugu fayoobayn yahay xanuunsanayo maralkaasina maral culus uu yahay oo khafiif mararka inta badan fuqahaadu afar qaybood u qaybiyaan oo midka culus baa loo jeedaa ka culus markay noqoto tasarrufkiisa ruuxa waa laga sharay filisin baa loo baneeyay filiska marka xoolihiisa dhan korka la isku daro filisin buu tartaarmi karaa hadduu ka badiyo xataa hadduu ruux wax siiyo filiskan baa loo fiirinayaa ruuxu korku xataa awooddiisu xoolihiisii baa lagu kontaroolayaa saaku daraaddeed intaad fayuud ahayn baad waxleedaa waxaa ka mid a marka dadka xanuunkii waxyaalo la mid ahaa jira kolka sida baabka inoo soo socda baabu amrilxaamili gabadha xaamirada amarkeeda baabkiisa adaab waxa sameeyey iyo walmariidi kii bukay iyo waladii kii yaxdurulqitaala dagaalka taga oo xaadira fii amwaalihim intaasiba fii amwaalihim u amara maalkooda sidee iyaguna noqon doona wadaalika fii amwaalihim wey ama fii amwaalihim amarkaasoo fii amwaalihim ah في أموال أنت وحال غطاء والأمر خلفتي سال غطاء ومستر أمر الحامل ودى حاملة دي مركة وركاد مركة ورية مركة تنبغوك على قاعدة هنا إنك مريلكي أنا مر الكيسو دي سيدنا واقيتي فرها بنايدة الشيء نيو مخوف مرض مخوف كل ده هجر روحه لما شدي سلو غبا قانا يرون انتو مر الله سيدة بها لسي هجر إذا كانسر كو كاليو عيدس كو كاليو مر الله سيدة خالي هجر أو سيدة ضبا نولان ان الله نولا تمركم ديريا لكن مرهدا بركو دول نولان كتا فارس كو كلمي دالان اول كيس هو مخوف لكن هتا تخير كعدو او لغا يري دد ويو خوغا انا تي نولا تو جرت كتا اوله مدفف هو كتاب كورن جري اول كيس سو مدفف حق قيب تور مرهدا بركو سدا افرين كو كلمي ولغا يابا نيتو كلمي أنا نبي حاجة روح ما كده وحاجة صاكر لا حنا نكره بعاني من كرقي أجلس كنسر إيه الله نجا نبي كريم توا حنا نضع صدام قوة مخوف هي قوة مخوف فإنه هو ودس هو كره أتى بدو هو كره نيا يجا شيء جي إنه مك شيء جي إني يجا كره نيا مرة ضع سامر خلوه في رم دوا مخوف ككاسة لوجه جيدا قال يحيى وحول سمعت مالك بن مغلي يقول الصلاة
أحسن ما شيخ أبو ناكسن وسمعت عن مغلتي وصية الحامل كبر حامل ذا ترتار كذا يوفي قطاياها أحكام كذا في مالها أو أحكامها يوما وفي ما فيه وما شيء يجوز لها أبنان وحن مغلى وحا أبو ناكسن بول الشيخ ليلي مام أنا الحاملة كبر حاملة ذي كلمة ذي دوانين بقوك سيلادو كبر حاملة هتاي تاي أروح بكا لغا سوقات أنا مرة سيدي سبب هتاي دمتو قبردو ما دام دلمضو عيد وح ونصها وحدا أكرتا إنا دلمضو كل دمتو المو بكا سوى بحواي توكا سوى بحينا دي كبوتو فالغا يعبا المو بكا سوى بحواي لاقلو سيدي مكبجرتا لاقلو وحيالا بدن يعني يوبها يعني مركز مريض بقى لغا سوقا سابت كيني سامة سكرة وما بكتوى المهن لفتي سعلو شكو جلوي منوسيك القاضي فإذا كان قلت كل مريض لغا دقا يحكى حكم كذو وحكم مريض كوي مثل يو كلك وحيكا دقا انتا يسرطارا كيو مثل يو محسن كبضا حلقا معانه واسلا سرطارا كو مثل يو سرطارا كيو محسن كبضا فإذا كان المرض مر الكويتوية الخفيف خفيف فيه غير مخوف لدويا فإذا كان المرض الخفيف غير مخوف لدويا على ساحبه غير ذكرك حق قرار تمرين إذا خبر كيف نقطه غير مخوف كل غبغ غير كدويا أن لو بقنا يروح وقود عمر الكاسي على ساحبه أدان لو بقنا يين وقلك هو دمنا يعني الله ينتهي مثلا وحكم ذا إنت حنون يو إلك وحنوني يو إنت صدق بركيز إلهي بهدوك وقفيات كل من كرتوه لو حال أورن وحبا ما إليك هلا قصة صارية أنا هم وهي وحكر قصة الأورن معي وغير مخوف هدوية هي فإن صاحبه يصنع في ماله مال كيسة وحقوقه ما يشاء وحطانته قاس محجور ما ونم في جوه كلام شيء يعني خذت أو كل كار هلا قي يابا إنه واحد بعطيه إن كاس وقال حنون كمر كاس إذا مر الكيس ونم بقى لقى سوق قادم معي وأمريل كيوي وإن كان هدوية المرض مرض المخوف عليه روح الله رب قني أما المخوف عليه هدوية كرك كمر وإذا كان المرض مرض هدوية المخوف عليه كل روح الله رب قن هدوية المخوف عليه هذا كعراب كيس مركا الفاظ النسخة إذا نكا يستاس أحماء الضوء مرض المخوف عليه مخوفة أو كرك الله مرض إذا كان هذا ودكتا اسم جديد خبر كذا فكرة إسا لغة العربية رديدين تنو حيكو سودك تي لغة العربية يكو سعطا ما قوينا اللغة هذه وحقا الفاطن وحاي الفاطن الله سمينا يعني أنت بدنا نحوه حكاية الفاطن اللي إلالي وعلم اللسان اللي أحكى له أجر كلي يضم له كميه لي لكن كل قاعد قرآن في حديث كوها قاعد جسوا أجر حكى وذكيه لي إنما الأعمال في ذيات يوه الأمور بمقاصدها لكن وصل اللغة ويض اللغة لكن أنت قلت سيدا نو كلا وحقوه قاعد جسوا وحاقوا فلقا وحون نقنت لحن قيبا ننقن جوي وحقوا ننحو على من طلبها ننك نحوه وينه وننك حديثك طلب يا حوه حق بقيا بي ونحو اللغات حق ما طلب نحوه يو لغة عربتها انا اطيع انا بردته حق من طلب حديثك انك طلب يا حق من طلب وينه وخذ من الافواه الا من الكتب ابقع لماذا كقادة كتبتها كقادة وسعفها نقن بيه لماذا اتخذت يعني حكى قول في الدراية ذا في رضو وفن الدراية النحو واللقات حق من طلبه وخذ من الأفواه إلى من الكتب فإذا كان قول كساس وإذا كان المرض المخوف عليه الدنيا لم يجوز لصاحبه لنك صاحبك وما بنعنا وصاحب المرض هدوية شيء به وما بنعنا إلا في ثلث المال مول شيء مال كذا كمت محتوب عليه بابا طيبة كل كل شرك هذي سيد تبنيك كل كلا شراء لوا صيبا لوا شراء حد يقول لوا منقون إما لمصلحة نفسه وإما لمصلحة غيره أبدا ما بروح الله تصرف كا هذا كم شهر ما يوم روح هو إنكم ما شريك ردت وباط يردك حكومة كل كا مع كبدها جوجي يشري روحه لكن إنكم ما شريك روندي أود وأود تقولوا بعه من ضروري للي حراء الحكومة تصرف كريتي والما ذل الله ذايب كورونا ما ضحكوا وقفا
sida kala duq oranayo maxay waajibaan dadka xukuumadaha loo sheegayo la oranayo marka taasay noqonaysaa go'aan halka wuxuu ku leeyahay sulusul maalum baa loo ogol yahay wixii ka badan ala ijaazatul warasati way sulus kale tiisa ma goor ma loo ogol yahay waa marka ruuxu u dardaar bi ruux ajnabi yahay amma waariskiisa haduu yahay dadka dhaxlaya sulus kale looma ogolo laakiin labadaba hadii sulus aad ka badiso ajnabiga lama ogolo wax sulus ka badan hataa toban nin wuxuu dardaar bi sulus lama ma loo fiirinayo maxaa loo shari marka bal limaslaxati nafsihi baa مسوى لمصلحة غيره ولمصلحة غيره وضدك ورصدها تراتي دوي ورصد تراتي بالغو الشرعي أغوك لكن انك سفيها اما مفلس كا وعلى الشرعي مفلس وحالة وانك مال كيس يدينت دينت ايكا بلطاي سفيها وانك مال كيس سيدي اللي ربيع نمى مولا لنا السحن وما مريع دين بيان نقول هانا ninka aan deyn bayaan lagu lahaanina si fiican aan maalkiisa u maamulaynin ee mubadirka la yiraahdo safiiba la oran ninku haduu doono inuu mubadir ba noqon ee deyntu haday ka badatana muflis ba la oran labadaba waa la shari maxaa loo shari marka sabiga waa la shari oo maalkooda waa laga qaban sabi waxa uu waatu tusufaa maalkum ba ilaahay xaqan sifaadayo kolka iyaga maxaa loo sharayaa kuwa limaslaxati gayrihi ma aha waan limaslaxati nafsi naftooda daradu xoolahoodan ba loo ilaalinaya xoolaha waa la wadaliya isagaa waxaa loo ilaalin xoolahoodana loo ilaalinaya haddii xoolahoodan marka uu ka burburo ninku xoolo dadka muxuu ku noqon haddaad adigu xoolo dadka imika maxaa inaga maqan ruuxii oo si xun u tasarufay buu nabigu iska daynaynaa waa diraayo xumo ama waa dad tabatari ama day waxaan jirin baday wixii wax ka taroon ilaa baan jirin maxaa korka loo ilaalinayaa hadii maalkan ninkan ka baaboo inagu dhibaato iyo culays lagu keenaya suuna culays lagu keenin baa xoolis loo ilaalinayaa de suuna inaga culays lagu keenin waa sida kanna waa limaslaxati gairihi baa loo ilaalin oo maxaa yeelay anta dara barasataka aqniya khayru min anta kafafa an yatakaffafuna wa iyaga labtooda inay fuqaro noqdaan lama rabo taa kolka waxaynu halkaa ku sheegnay inay yacni ruuxa ninkii maquufka ahaa waa la shari oo sulusu maluu qaala wuxuu yihi maa maali wakadalika waxaa lamid ah almar'atu baa lamid alxaamila oo kale awalu xamliha kaybtidiis halkaa awalu xamliha uurkeeda awalkiisu bishrun waa farax wa suruur weyn al uurbayala seeble bay farax وليس بمرض اول كهره مر البماء ولا خوف من عبد المجد انت ورا ولا عطا انت ورا دور كبلود اخرى دواته مجدته وهي فرحه هبل حامله ويدات كو فرحيسا وي لان الله تبارك وتعالى قال وحي في كتابه كجري فبشرناها باسحاق واول وامر كي واوركي هره ومن وراء اسحاق يعقوب بشاره بلغه دغه عبد حتى تم بشاره لغه دغلا عبد الان باي ميجا تايوي اسحاق بان او بشارين waa saare yani nabi ibraahim labadii gabadha dunida haajir oo nabi ismaaciil ka dhashayna waa isxaaq oo waxay ay waxa dhashay saare oo yada weynay oo hanaastay aad buu hanaastay waxa ku ka moodaa inuu isxaaq inuu ismaaciil ka hor dhashay ina soo ku khaas imanaya oo gabadha raadayna wax dhalan tadambeel ku gursay wax dhashay oo toorayada burka umbay qaadan basharna ha bisxaaq isxaaq baan ugu bishaaray wa min waraay wa basharna ويعقوبنا وانا قبل شهرين من وراء إسحاق إسحاق دبدي يعني وحي كده كان طيب يعقوب إن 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 هو ولد كولد كيسيوي يعقوب هو حيوي وإسرائيل يمكن ما كان سيد كان لله ابن إسرائيل كان يبقى إسرائيل كان نبي جي يعني نبي جي بين مجيء سوى طان يعقوب إسرائيل كان سوى يعقوب يعقوب وقد يسوى منا إلا إسحاق بيضوا الشيء لكن ده إلمها جاي به سنة وإلمها جاي فغلبة طبعا لا شيء قبل مدايل كان و ويل كاد النويل في بطل الطونا لأن نبي يعقوب إسحاق بعد علي إسحاق بيض طارة دشاه دم بنوا تذكرون دشنا وجرا بريلي يعقوب وحل يقول بعنت بطن الماء لبى بطانة يهاينه يعني مثل كهر صهر بحي بريلا فكاسو يسقون حكة تنبك صوب على يعقوب وعرفتي أو كلوي من العقب على قصو قاطي مرك أنت كل كهر علمه كلا صوب حي
الوكيل اللي عنده القسوين كان يسوق اليوم ويسوق كحش وضع حاجة تمام مراي هذا معنا إنه يتوضى بحان اللي مسوا لك المرق ومسوا له بكرتاه يعقوب كم مرق وكي رح الشوط بالنايو فالكاسة يا أمبيض اللي نور كوي يقول كي كجرا وطبر وغني وين وطبر قالوا مسون غنيا رجس جدد دون أن نقطع يعقوب وقع نبي يعقوب وين وقار ونكي ولش بالنايو اللي بيدور يتبنك وين دلوا يعقوب نبي طبعا كنبي يوسف جد علي كوي نبي يوسف عليه الصلاة والسلام وقال وحولي إلهي كلكم مثل هذا كهذا يعطنا وحولي حملت كلكم كهذا حواء حواء حملت حملة خفيفة بأوراس وحواء فمرت به كل كاسي لص يعني وي وي دا انتو دا وي أور كبا يساك سعوتي فلما أثقلت مركع صلاتي وعليس بالله قد يقول كيدا بأور كوين هذه تعوى الله النبي يحاوي آدم وإلهي ببريان ربهما ببريان معيدهين لو والله ما لابط والله موطاة للقسم والله ما قطع رناه إن إن أعط إن أعطيتنا حتى تنصيص صالحا عبدا صالحا أدون ونازل لنكون من الشاكرين إن علمه أور كروينا إلهي بريضون علمه ونازل كعاده كل كوجد وام كل كيدم بفرما أثقلت بالي كل كهرنا حملا خفيفا بالي كل كهرة مر المخوف ما مر خدم بالي لكن عرز بوجود ومر المخوف ونغنيا أحكامتي مركوي كليت وين سمات فالمرأة الحامل إذا أثقلت مركع صلاته لم يجوز لها أيضا وما بنانه قضاء أن يكون تصرفته إلا في ثلثها ثلث مالها مال كذا ثلث يوم بيجود كرتاه يدين كي تنتصين كرتاه يترطار بكرتاه وعرن كرتاه كل كان أنت دبده هي بالانتهاء لصي إلا وصيها تضم قشوات لا وصيها تضم قشوات محي كل كان أنت دبده هي بالانتهاء لصي الله هيدا انتهى لصي وروح عرنا يا ترطار قوسا ترطار حتى وصيان نقطه وشيء تبرع بعد الموت كل كاد ما تضبط ذو حد يستوي شرع قاب الدقوق وقلاده حتى كل كاد ما تحوليه ببله هيدا وجو كل كاد ما تحوليه سو كانوا وريدا يرى دخل دخل ما نقول يعني حتى أنا شرع عض بده وحقوق وقلاده كل كاد ما تضبط ذا أضاء مال أنت هسي تربارنتو إلا جود تحجل اليوم سي أضاء أنت هيدا بده مال كاجي صدقة يفوق نقطه وصدقة بعد الموت أعضي صدقتها حق ورمي دعضي حق جيد أو اختي دعضي بعد الموت بين دعضي روح يعد انتهت بذات بحوليه صدقه ونقض لكن محب بحيي قبل الموت قبل الموت مو بحيي بعد الموت يي صدقته كلها جايسة معانا لو قلت لك لسيدة هذا إن خير كي أدخل كي أدخل في يو أدخل جلتي خير كان مركة لما ترى انت أصلا شرع عبو كو أقول أتمي انت هير بكو أقول إن بدن كما أقول ولك حق وحين كنت لنا ولي فلما رأت الحامل إذا أثقلت لم يجوز لها قضاء إلا في ثلثها فأول الإتمام تمام كان علمه مرق وقتها تمام عليس وطمانا يوك أول كيسو ستة أشهر وين لعب بلد علمها دوكار عليس ويجي إلى المحاية الأقل الحمل وستة أشهر ولحظتان حملة مددة وحقورك وورد وإيالة وحقور صدع لعب بلد يلا بها لحظتان وإنت بدا لحظتان كمحمد لو كردت والله لحظة الوضع إيوه وقت كي تجين لحظة هذه إيوه لحظة دي كهرسية لحظة الدخول كهيدة كسي كهرسية واللحظة الحمل بكر كهرسية دي واللحظة دي لبضع اللحظة وقد كل كهر إلمه يعني إلمه وبيرميه كل كدمرة أي تجين يسا لبضع كجر وستة أشهر كاوين ولبضع لحظين كاللقى بسيين قال الله تعالى قال سيبوا علينا يا قال الله إليه تبارك وتعالى في كتابه والوالدات تقوى واحد عليك تبارك واحد عليك هو يوينكي يرضعنا وينوتنا يعني أولادهن عرور طوضة حولين كاملين الكافر صحتا لبطنا ينوتنا يعني الكافر لبطنا مقمع سنة وأفر يلطم بلودوي أفر يلطم بلود عفوا أفر يلطم بلودوي يلطم يلطم أفر يلا باتم بلا تلقي نقطة في السوق هل كتمر إيك وقال إلهي هذا هو حجري وحمله وفساله أورك إيو كقرنته لبضبا حمله أورك إيو كفساله قرنته با والنجمدي أم بأن يوجد إذا 30 شهر وين كل كك لبضا آيو تشرح يعني
إذن كلك إنه أفر إيو لباتن كجويني محا صهري لحظة صهري ولحظة بلادهم كلك لحظة بلاد يا أقل الحمل نقرس لحظة بلادهم كتر أفر يلا باتن وصدهم دي وصدهم وصاص فإذا مضت أنت هتمرك إذا ما يسترنتو أنت هتمرك إذا ما يسترنتو للحاملة دي. فإذا مضت مركب أول ما يسترى للحاملة قبل أول كل ستة أشهر من يوم حملت وقت أورك قاتل لا صواب الله لم يجوز لها خلق لحد قاعده قضاء أن يكون تصرف في مالها إلا في ثلث وحيك ولا استلا يمين لورن ما يقول كم حان قبل هذا كيف في يوم كبر شرع هو عام شرع عام بالك أدري أنا ولا إذا أنت حلبت وحلقت بقنا يا المدي بقاعد سما عفسيت قبلها كبير ما إنه عفسي ما لكن توا ممكن هو شو عمرك لا أركل لا أركل لا أركل لوران ما هي ودي أنت بدن قبله هو كبد بعدين كبد بعدين هو كون أنت ما لارك لأنه غني جوي حق أنا لقى فيه رنايا حق بد بعد كله يجي ماي حق خوف كي حذر كله قاضي رنايا خذوا حذركم إلهي بين ديني قال وحوله هذا إمام مالك وسمعت وان مغلب المالك يقول سوى لفيد يفيد الكل أو يحضر القتال تاتوا تيو كراهيل كاتين كراسوا بحنا يقول فرقة جولي يحضر القتال تقال كتقال جهاد كي يتقال أما مال تقال بأي تقال كوا واحد دوني هو النقوة تقال كوا مال جلقوا تقال لم يعودن إن بحال كان يسكوه دي خطر كا ويجي إمك عالم كا إمك إلى استعمالي إمك بس عودا محال مالين كاسا محال مالين مرض مخوفة كتران كاري كانا كتران مرض مخوفة كانا كتران مرض كي مخوف كهايو وحال إمك جرائي سمت بما في الرجل يحضر القتال إنه إذا تحفى كلكو ننكو زحف معنا كلكو تحكروا في الصف طبقة زحف وحوي كلكو يعني تحكروا من بلوغ الجدا بمعنى صعاء وذهب في الصف للقتال كلكو تقال كتحكروا لم يجوز له ما بنانا أن يقضي إنه حكمه أما هو في اليوم في ماله شيئا نقبح اليوم إلا في تلوز خلاص كبدي أورك الله يدو كلمه يكنا كدرم أنا بلغ يا بينو إكتر يباش ويدو أرض خد عضو لو كمان يحتنا كتر دو قاعد وذا لفت هذا تجاري اللي ولك القرن يا بينو خطر لقوا بتصدق واحد من بلس كل صنا يوكا اسكت مثل ما واحد نبي نقوم يجمع مطال واحد كتب بعدين سامي يا له إلهي تيم كتب بعدين كراي هذا كمان تقلنا روح إنك تقال كأبو قلت بدنا صحاب هذا لو قالت بيقول سيف الله المسلمان قالت له أنا جوجل شو سوم بكون تبكيلوني من دقال كبدي مجري قالت لي من دقال كبدي مجري هذانا كما دمنا طاوع كتبو قاري ميلو البو كداو هذانا مع ذلك فراش كيس السوق يقول جو قمبو دنتي فرق اللو مرد انت يعني وحيانا اللو مرد انت لكن هذانا كبو حال لفيرنا يا أهلمان هذا دي كلا لفيرنا يا إذا زحف في الصف القتال كل قد أحقلو لم يجد له أن يقضي في ماله شيئا لا في ثلثه وإنه بمنزلة الحامل والمريض المخوف عليه ما كان بتلك الحالة أنت تقالك كود أحجره فلقوا قصوا نقضى لقرية حالة أنت كود أحجره قبضنا أنت كد على السنوين قبضنا أنت كد على السنوين بلوجة مريض كنا وأنت يعني حبكم بلوجة جدا أدي لبض وحنونك ككنا حنونك ككعو كنا نشو إن بتريه كود أشكنا وتقالك كنا وضع حالهم حالي صحيح وين روح حالة أنت كود جرم وكو ما كان بتلك الحالة ذو حالة روح وذو كبحه أو نكي بكع في ماضه أو نكي أو قبل أورك إذا شو يسبي عن نقطه أو نكي بكع إلى عظمات يو أو كي تقال كوجر إلى كعليو إلى كعليو تقال كي سقف في يو كعليو لما تقال كي ما كوجر تبى لورن سيدي سيدي قمنا ذو دردار كيس إلى كيس يوح في يو نقرا يوين تزوج الله اللهم صل على أشرف المرسلين الوصية هذاك المحتوى للوارث حكم الوصية وصية دردارا كحكم كيسي للوارث كحكم أحلى دردارا هتا دردارا تبرخور إيو الحيازة شيء قبض كيسي حيازة وقبضها شيء هذي الروح كسي يهيبو هو كسي الروح حيازة قبضها قبضانا يستعي يبدأ الوصية أما شيء قال لقو ترتار مو شيء قال لقو ترتار مو يبدأ لقو سين أيوه هي وقفة أيوه وقفة أنا خطره
وحين لغو سيئو قبض إنا القبضاته ميو كل هزمي قبض إرسال قبضك ميو كل هزمي هزمي كالروح روح قسيئو حبان قسين الكودة وما حشاسان قسين من نفقات قسين الكودة روح حشاسان قسين من نفقات قسين الكودة هو قسيئات قل كاك عانتا كاكتك تأمي ملكي هذا سوكالي مثل هاتو قل قسيئبا إذا الله إتكاله مثل ذات ميجي كتبتهم يبدو مركب وحي على هوا مثل خلافية مثل لكن انت بضن علمات وحيلين هدي هذا الشيء اللي بسيك عن تكتاب قنطان منك وان قصين كوراه وانا بقول جاي وبيا وده ولي جاب عقاب قبضانه انا جميل كي كمان بحب ده كده ويبوه ما ديك لو يبوهم بس كانوا قرايا انك عن تك كمان بحب وانا شيء بمرك وانا شيء هو خاد بحسه روحي اتي تك عن تك كجلسه اما يسوق خاق قبضه ديك له هذا ولي ملكه كما بين حيازد مركه تاسع نوطا قال يحيى بعود سمعت مالكا بن كمغل يقول سول في هذه الايه ايه سوقا ويتصعط ايات انها منسوخه طويله ايه منسوخه وحوي ما نسخ ولا قيبود منسوخ الحكم والتلاوه هي منسوخ التلاوه هي منسوخ غير منسوخ الحكم واتضح منسوخ الحكم غير منسوخ التلاوة وصدح له وكي نسخ الوقيمية ونسخوا آياته نسخت نسخت ذلو نسخت ذلو شمس أما نسخت شمس الظلة وهركيبا يعني هركي ميجي عدعيتي كي يستهر بكا زولنية أما كل هركيبا عدعيتي كاقر لي ويزولت وشي يقول لزوليو حكم مركا وحاوية إزالة حكم أما رفع حكم حكم لقرية لوية بحكم آخر بدليل آخر ده إلا حكم دليل بوطاية برفع حكم دليل بحكم دليل آخر دليل كالحكم كسوى الكفر يا رسول كل نسخ كل كاوي قول الله وذلك أنا قول الله تبارك وتعالى إن ترك خيرا ميتك هطوك أتك مال بدن مال بدن وي خيرك هو مال مال تركذا وكفلا يا خيرا كثيرا ومال خير لو جبتي لامك صلاه دي ذكر يا خير كاكل لو جبتي طاعات الوصيه ان ترك خيرا تو كتبه الوصيه تبع اصولها للوالدين اردارا باصولها ان ترك تو كتبه خيرا الوصيه تبع للوالدين اصولها لابد يكون اشياء ولا قربين كو كودو ايضا ومنسوخ لأن حديث باجر ومحال لغو نسخي نسخها آيات حكم كذا وصيادة والد كأذوطة دار ميسو هي أقربض هذا أقربض لبكت من عطف العام على من عطف العام على الخاص أقربض والد في الابتسو أقربضهم بكجر لكن ده قرابة يغلمون رأي وفضلت يقول علي والأقربين هذا مركة يغابت يكوكو دو أقربه ويجين أتنوى لسكو عطفي أقربض يوحى لسكو عطفي والد أقربضا لبالك دقي قريب وارثة ونكا ميزكا دحليا إياكو أن وارثة هين كإمكا لنسخي دوناي وقريبكا كو دحليوي أما قريبكا غير وارثة كهو حوالا سيني وضربارنكا وكنكري كراوي حقا مركا منسوخة انتا كمان نقول إسعيد ولا وحيبت المنسوخ ما هي وحمين باب التخصيص قايدة دمان الخصيص إسعيد نسخها وحان نسخ آيات ما نزل وحي سورة لي ومن قسمة سيدة فرائد فرائد كالقسمة دي سيوة في كتاب الله عز وجل آية الموارد يا إن الله أعطى كل حق حقه حق بوسي وآيات فرائد كالشيكي يعني نمو قلقوا انتو تردارا كي وككا صوبيو حوله ما يتقع اتكالي ننكي فرالك ننكي وارد كي باب اتكالي خلاص أما استجيسوا بالفرد هم نغضو أما بالعصابة هم نغضو والدك يستغو وابدت كان بعنبة في السالكة تتكن لعن تتكن لعن بي لبدوه سيدا هذا بقولك باب كل الجوغو أفر رحمة شان رحمة بعد عام باب إرس إلا مانع خلينا كوكوما موي شان رحمة بعد عيان لبدا هذا والد يقول الشهادات لمطو مرد عيان يوم لنما مرد بكرده وحكاحي بقى كنودي موبج وحكاحي يا بمجرى يقف كبر لكرو عربوي المهد أشينا مرد عيان كبر يوم يدخلون عنه ما تذكر هذا هو يحكى حجاب المسيرة دي سلا
زوجتي زوجته حضوم مثل تمتك كلامات ما يجي كمان بحكر هذه زوجته لما تزوجك وحيلين كلام يجي لحالك إنه حجب نسقان كل عن بويه هذا حجب كان شيء لناي وحجب حرمان حجب حرمان أما حجب أما حجب حرمان نسقان كم ترى كلام عليه وفي ذلك عشان تعرف ما بعد عن وزوجك زوجته أو متكوت هذا متكوت يعني كل ما بنت بين نقطة هي اللي بدأ هذا والي يا عرور تعطى شيء كم بعد عيام بيوم تتكلم تتكلم والي حجاب كرا كل كده يجو إلهي بقى بعد حال كيس يبقى للي هي وصيابه ما باهنا هذه الله تردار ما محي نقطة هذه الله تردار ما محي نقطة وصيابه مثل يسوع إلا بإجازة الورثتين بإجازة الورثتين النقطة المهمة كل كسر درادد الوصية تبع للوالدين ولا للأخ الوصية تبع كائنة رسقنا للوالدين والأقربين نسخها ما نزل من قسمة البواريد في كتاب الله عز وجل قل وحي إليه محمد آيات الصوص مين ونسخنا محمد سخي حديث لا وصية لوارثه حديث باجر النبي عليه لا وصية لوارثه حديث كأنك طرق ذي سلذعي فيه لكن كل سوء ذكيكيه ويفر بطان وتواتر بو بس إمام شافعي الشافعي وتواتر أي لكن حديث كسيدي سبا لا وصية لوارث الحديث كاتي بجميع طرقه وحبال غش عليه لكن كل اللي سوء كيجي تواتر بو سوء بدري إجماع أذو بس لذا محيه ستة آيات فرائل كواه ستة وين نستخدم عليه حديث الله وصية لوارث النبيج وجوه وحكي له إذا النبيج إجماع الأمة إجماع الأمة ويستقبل سيدي سبع إجماع كما دعوا إنه دليل وتموي أما إنه وإنه أردنا دليل كما يننا أركن اللي أدلة منا أنه تشمينا كوضا قبنين صدح لهم يرد ويجران مركز صادر رادت آيات ده صاص معنى لا الوصية كل كم حين نقص على الوصية للوارثة غير مقبورة ترجمة الحكم كذا صاص ونقصورة الوارث لما تطار مكريو ويمكن كل روح سيدي مانا يو ما ورانا يو حشا هبلاء أما نبقى بقولك أباهي الله سيما والدي الله سيما ما تصار من قدر من طول يقول كل انتصار كبه قادم ما يوحى الله سيما قادم محاوط محاوط الله قصير قال حولي لكن تتبضب بطاعة كجالت وصال سؤال يقول كل ميت كبه مرحوم كبه ترطار ما داس على الله سلامة هو ترطار سلامة هو ويدحل يتايل وهو ترطار بيادي بيادة زوج جدائي بيادة رصال سوكروي عرور تعطى سيادة هو ترطار كل كان نوع شيء كلاسي سي وسين كرتا لكن كل كان حنون صانه يسو ايه وصيه باب الوصيه اللي جوجو نمو الالهي بها كلاسيه اضوء عام مصنمو دادو حدر طار منا دادك كلاو ترطار دادو حدر طار منا دادك كلاو ترطار دي قال وحيري وسمعت مالك مارم يقول استقوله السنة الثابتة السنة السنة عندنا الله تيتا صول اختلافا في عام اسديد الجرين انه لا تجوز ما بنانو وصية لوارث ما بنانو هذا هو حكاة السنة على سوء خلاف سنين الأجوب لا تجوز وصية لوارث لوارثنا هذا قرابة ككل أحليوي أما ككرابة الله تضار بكرابة هذا لكن وآبها اللي بتيسوا ما نعقوكم السيال العرض وكان الله يقول حسنوا بكرة واختيار كبرك وضعنا آبها كل أحليوي ما يجري كده حق الدين ده هذا سوء خلاف سنين بكرة الله ينال عليه وآبها بكال البيع هو يدى السيال العرض وين كل حليل ذي أنا مسلم أصلاً أما أبوها بقى نبر خاكة قدره نبر كيس أضرب ما تقول سكيب نبر كبر في المثال نبر كيف أضرب ما تقول لا دخل وين كل حليل ما يا كل كم هو تدار مكتا وتدار مكتا لي وغير وارثين وين وما دخل جيل له تدار مكتا تمام والله وحاكين يقول كا دوا غير وارثين لوارثين بقى إلى الميت قيدين فسده وي تاسرا واس الا يجيز لكن شرط ابو حريو الا ان يجيز له ذلك ان اوبن ايانا فصحان بويه وصيتي ورثه الميت ولهن اباه تردارك لو تطار نوان ساق بلج وانه حال يشانيه اذا اجاز له فك اوبن ايان له للوارث وارث كات اوبن ايان بعضهم بركوت وهو ابا بعض ايديدان بدنا ايدان وان هو قال ان تردارك بدنا ايديدان جاز وفر له سبع للموسى له كي لو تردارمي حق من أجاز منهم كي أبنيهم وحي أخذها هكاك له سلسك والله أقلان ومن أبانا أخذ حقه وحقه قاضر من ذلك مالك وكاضر
dadku ilaan wa wada dad ba iska farax badan oo abahood wuxuu bixiyay iska qolaanaya sida wuxuu yimid marku tartarki abii uu ninku daa u tartarmay ninkii dibana iyo abii uu tartarmay warasadi kala tidi abahay waxa loo tartarmay oo qolay oo qolay imey kana wilkiis uu tartarmay isti dibana hada isagu hadra dhaxlay oo qolay badna wuxuu yidhaahay anigu ma ogolay barkii ogolaaday wixii siluska ay inta la tartarmay ay ka heli lahaayeen waa la siin waalidku waa la siin barka diideena wixii ka heli lahaayeen inta la tartarmay iyaga la siinayaa dee taas daraaddeed wuxuu ku yidhi wanahu xaaliya shaaniye in ajaada lahu haday u banaayaan lahu lilmuusa lahu kii loo tartarmay muusaa bacduhum markood wa abaa bacdun ay diidaan jaada wuu fulayaa lahu lilmuusa lahu kii loo tartarmay xaqu man ajaada minhum dadku wii wax baneeyay xaqiisii wuu fulayaa macnaa waa loo waa la siinayaa waman abaana akhada xaqahu min dalika maalka isagu wixiisii isagaa qaadanaya waxba ninkii laga siimahayo weyn qaala wuxuu yihi imaam maali wasamictu maalika maan maqlay imaamka yaxya yaxya dhe qaala imaamu yaxya wuxuu yihi qaaladii ana hore o dhan imaamu yaxya iskale wasamictu waan maqlay buu yihi maalika maan maqlay yaquul isagoo le filmariidu kolkuu ka hadlay kii bukay alladii kaasoo yuusii tartaarmaya oo fayastacdinu ka idan dalbi warasata warasadiisii fii wasiyatii buu ka idan dalbay wahuu xaal mariidun uu yahay laysa lahu min maalihi maalkiisa uma sugnaanin ilaa tuluthuhu mooye warasadii buu yidhi ma tartaarmaa wuu la tashaday in kolkuu sii dhimanaya dadkii baa ku soo ururaya dhexlaya wuu la tashaday wuxuu yidhi mayo waxaan bixinayay ogolaa wuu la tartaarmay horta tuluthkoo maa ninkaa u bannaan laysa lahu min maalihi ilaa tuluthuhu kolka taa dib ugu yaro noqolqamada سمعت مالكا يقول في المريض الذي يوصي فيستأذن ورثته في وصيتي والحال ويسقى مريض وياي ليس حال ونصر عن اسكت هلكا ليس له خبرها كذب ليس له حال ونصر عن من ماله مال كيسة ونص إلى ثلثه وككون مال كيسة ثلث مويه ونبحك العقصنا وقورما إن كان المرض مخوفا كلكم مرلكم مخوف ياي مال كيسة محا أبنانه إلا ثلث أبا أبنانه oo fayaadanuuna tashigii baynu weli ku jirnaaye fayastacdinu warathata fatay fayastacdinu warathatahu fii wasiyatihi walxaal huwa mariidun uu yahay laysa xaal una lahu isaga u sugnaanin min maalihi ilaa tuluthuhu hadduu maralku makhuuf yahay weeye oo fayaadanuuna low way u adnaan an yuusiya inuu u tartaarmo libacdi warathatihi warathadiisa barki inuu u tartaarmay u idnaan biaktarab inuu u tartaarmo min tuluthihi tuluth lmaal inahu xaali wata xukunku halka dambu ka dhici inahu xaali yashaani ليس لهم يجا وما سونان كل هذا يو إذنان ويو أكل هذين ورصد إن أوتر تارم وولي بإن بدن أوتر تارم سيرت وحكة بدن إنه ليس لهم ما سونان أن يرجعوا في ذلك كذال إن كان خضان ما بنا كل هذا مرك يهرا إنت ولا تشرع يو إذنان هذا وانو كان قنعي وكل كأم أم أقول إن ترتارن كأبهنا لقمة يليجو لقمة يليجو نقض إن النقضان لقمة قبليه ليس لهم من ماله مال كيسة إلا ثلث ثلث كيسي موية ثلث يعني وحج يعني إنه ليس لهم أن يرجعوا إن يكون نقضان إن كان نقضان في ذلك أرنك إن يدب في إن يكون نقضان إذا أن نقضان أقولين أو كل قول إنتا إذا كي كمان نقضان كران كل قول إنتنا حولي كمان نقضان كران ولو جاز ذلك ولو جاز هدوء بنانا لها لهم إيجا ذلك أرن كاسي هدوء بنانا لها لهم إيجا صنعوا سمين إيا كل وارث وارث كيك السبا هدوء بنانا لها كل وارث ذلك سلا أمو سمين انتو كل كورا إذا انتو إذا ميت كو إذنو أمو كل كدمرا وكان نغض أورن لنا أقبل ماي كل كو هدوء هدنا كان نغضنا فإذا هلك هدنا كل كو هلك سمو إلي وحوري ولو جهد ذلك اللهم هدوء بنانا لها إنه كان نغضان صنع كل وارث ذلك وصمين لها فإذا هلك هذا كل كوه هلك تمام الموصي كل كوه كي واحد دردار ماي إيه تلوس كأنت تبطل أوفى صحيح ولا تمنا أخذوا كل كاسيل كل كي كان نقدان محي سمين أخذوا تلك وقادر ين ذلك وحي دردار كي بيه هذا نتيب يقول نقول قادر يان لأنفس النبض هذا بيه قادر يان ومنعوه ويدير يان الوصية تم الوصية دير ويدير ولبه في تلوس يتلوس كي تدردار كنا ومن وكمن أنا يان وما أنا ومن أنا يان ودير له الله إذن في سقى في ماله مال كيسة وحي ميت الله إذن كل كتمر وحورا إذا كي وانو كان نقول ناي لما نقبل أيوه لما نقبل أيوه وانو كان نقول ناي بعون إنسان تجارن بعون يعني وحي أنا كل كيو هري أو كلام حتى وانو كان نقول ناي مرك إرتجينا أنا قاعد ديب أقيد سنة نوم بعون يا لما نو كلاه تدات باي تحل كيدو نقول ناي
اللهم صل على أشرف المرسلين. قال وحيد فأما أي ما مالك بالي فأما أن يستأذن فطول روحك إذا انضلبوه ميت تقول عندما ندي الميت إلا نقولك أنت مو من نقوله فلك بك مريضك ورثته بك إذا انضلبي ورثته بك إذا انضلبي ولا تشرعي في وصية يوصي بها أود دارمي اللي وارثه أود دارمي في صحته سقو في يوم سقو في يوم تردار مبحية يوكا إذا انضلبي فتقول كان إلا ما بك يقوم إلا ما لا تدار بك هذا بك يدو فيه وتدار بك الثاني في أذن له كل كاسيد سواء فوق كلا ورثديسي حالا أن الله تشهد وحبا مطلوب معهين أن الله تشهد معهين في أذن له يذن أنت الله تشهد بيسقو في يوم أنت تدار كي بيو يذن فإن ذلك أرن كاسي إذا كأي بحياني لا يلزمه وحبا كل لازم مهيو منع هنا كان نقضان ودي لي ماي اذا كاي كان نقضاني فان ذلك اذا كاي اذناني لا يلزمهم يغ وحبه كل لازم مايو اما كل لازم ما مايو او وي كان نقون كران ولي ورثه كل كان وحا اسناده ان يردوا ذلك ان يستديدان ويعليان با او اذا كي كل كره بخيان اي كان نقضان ان شاء الله دونا استديدي كرام oo wa kalaba kalkii hore ninku uu bukay oo sirus waxaan ahayn ba wax sirus aan ahayn kalkii hore uu bukay sirus baa loo kala laakiin ma kamaal si tabay isaga ku tasarruf kara idan ku la tashaday waxba yacna ee korka dambe wax xaalada iyada xaq meena u lahayn in la tashadeen xaq u lahayn laana sirusku ninku kalkuu mahjurba ma aha kalkuu fayuuma mahjurba kalkaa horu la tashanay kalkuu bukay kalkuu la tashanayay حق بي أولا هايين سلس وحكا بذن إنو نطر دار من ويدي ذن حق بي أولا هايين لكن كل هطونا بأوفيو يأي مبال إنك من الديدان بما وليف مينة قارد لأن ننكو ما الكيسة استقو انتر دار من بوضب حين كرابة استقو انتر دار من بوضب حين كرابة وما بديد كرابة سادرات ديد بوحوك يلي وحبكم هل فإن ذلك إذا كاسي لا يلزمه وحبكم هل لازم يوم معنى كما كمان من عنا يعني يدفعوا ولورثتنا وحاصلنا هذا أي ردوا ذلك إن يكون إن كان نقضان ذلك إن شاء الله إنت دوران ويكون نقضان كرا أي ردوا ذلك إن عليان إذن كإن عليان إن شاء الله دوران وذلك وذلك أركاتنا وكوب الشيء أن الرجل رجلكم إذا كان صحيحا كلكم في يوم كان حق كي مضم ويجي كان حق كي حق ولا ويجي مطيبة بجميع ماله يصنع فيه ما شاء وحطونه قصنك يقول كل كأود بأماله إن إذا كي إذا معانا من أود بأماله ما دي الكرام وذلك أن الرجل إنك الرجل كي إذا كان صحيح لدوي كان حق كل كفيوي وقبل الرجل كمان كان لنا يدور كنا والله مدون لنا كان حق بجميع المال يصنع فيه ما يشاء ما شاء إن شاء هطول دونه يخرجوا بحين يمين جميع نمانته بحين إن شاء هطول دونه أن يخرج منه بحين يمين جميعه خرجوا بحين يا إن شاء هطول دونه أن يخرج منه بحين يمين جميعه خرجوا بحين فيتصدق به وصدق إيسان أو يحديه وصينا ما شاء الله وإنما يكون اهتدانه وإنما يكون وحن قن استدانه إذا طلب كيسه ورثته كإذا طلبي جائزا كيف كفل يا واحتريا على الورثة ورثته وكفل يا إذا أذنوا له مرك إذنان حين يحجب عنه ماله مالك مرك اللي حجاب جري أو لا يجوز له شيء من بنانين إلا في ثلثه وحالة مرض ما تقول كذا حالة يضع مرك وكيا قل كأنه إذا كوحتري هنا يجا كفل يا ويهدي دونان أين كنا قن كرئين؟ يجي إذا كي بيجي كفلة يا وكفلة يا حكاية كذا هاي واحد إثمان كمان قن كرا لكن كل كافر إذا كم دام نك في يوم جاي وحي إذناني كم بكفلة يا موقع سيف مرجع بيك الله
هنا كل كاتاتين قرصا وإنما يكون استدانه ورثة وكيدا ضلبي جائزا كيف ليمون نقن على الورثة ورثته وكف له كما نقن كرام بكاد كان طيب إذا أدينوا له حين يحجب كور ما إلى على أرنت كف لي حين يحجب عنه مال ومال كذا مركب الحجاب تري أو لا يجوز له عوبا عنين شيء إلا في ذو وحين هم ولبا وحين وقت بكف ليا هم يبو أحق أي مدينين أي عن أي كم مدين إثقا بثلثي مال مال كذا لبضة قيبة كلا منه إثقا كم مدين أقولكم أنكم مريض كياي، يسوي تقول ثم الله قال لبده تقول تكلا يا مدن أو إسكلا يا غير إسكلا ثم، فصص، وحينا، وحينا وقت ما يقولي بيا أنا يوفر يا، هم يجوا حق ويكم يمد يكم من عشان بدين، أما كذا حق تين بسلطين مالي، لبده المال كلا بده تقول سوا قوة، يسوي تقول كم كي المال كتقول سبطة دار ماي، لبده سلطان كي كلا يا إسكلا، مرة صدى منهم. فذلك أرنكاسي وقتك يضع حين وقتك ويهي يجوس وكفل عليهم يضع أمرهم أمر كي أي بحياني إذن كي يكفل يوما أذنوا له لنك ميت كوحي إنك بكي كوحي وإذنين به ماغا وهم كركاسو كركاسو فول الكراوي في مصير نور يوسيش الحياة يوسيش الحياة فإن سأل بعض الورثة فإن سأل فإن سأل هدي أي ويديان بعض ورثته ألكا وحن نسقوه بعض ورثة كرك وكمر مجرى وطعم صموه الله فإن سأل بعض ورثته فإن سأل بعض ورثته تاسو نوضة لك صمه رحوه نسقوه سنة مره وجد فإن سأل هدي سؤاله هدي سؤالان من كيبك المريضة هذا إمك شيخون يسوق تلي المريضة كوحل السؤال ومريض كيبك بعض ورثتي بقى وحي سؤالين فإن سأل المريض بعض ورثته هذا يعني زرقانه وكوش الحيو بعض ورثته بوحي سؤالين أن يهب إن وهب له إثقا ميراثه ونحل كيسين وبحيو حين وقتك تحضره الوفاة القرودة يكون مريد سيبه ميرال كاقا نحل كا قيب إن لصيه يعطضي مدبع عطضي من قيب لصيه قيب تقول نحل لها إن لصيه سيبا أو فيفعله و يعني كل كسيدا يعني يعني فحينا إذا يفعلوا وسيدا سميه سكونوا بحيم مثالهن ثم الله يقضي هذانا مرقب ذو سينين فيه في قيسة الهالك كيدن طيئ لمن دونا شيئا شيئا مرقب ذو سينين وحبارا مستوى مرقب ذو سينين ونكي يعني وانقصين وكيري يودن طي فإنه وحي وبحي عطيادي معبابيه كد كد بكياي على من وهبه ونكيه بيه لمن رب حنين به وأطان الله حيازة دي وين ومسألة الحيازة فلك يوهر الدريمة دي وسوية ولا دان شيء إلا قبضون وأبوه بينكم كذا أقول لكن بركوز كسر حين وحوي إلا أن يقول إنه إلى همه له إثقى إنه كي إلى همه بعضها أن يقول إنه كي إلى له للبعض الميت منك ميت وكوله فلان منك فلان لدعه مشهيرا نصبه إشارة لبعض ورثة ذاتي دحلي بركوض يكويري ضعيف منك وأنه ضعيف وطاقترا ويلويل كيلاتي وأنه طاقترا وقد أحببت وحانا جعل هذا منك كلك بعض جيهر وكورنيا وحانا جعل هاي أنت هذا له إن هذا أدوك السيسو ميراتك ليه وحانك أعطنيا ويلك يا هبري وأنه طاقترا لما يويد انتين كلام مال بعض إيساسان سبرا ما شقيتان كرو ميرات كاب هبري أذهل إلهي ويلك من السيدة إلى أموي وفعباه يسمونه موسيي إياه ويلكي موسيي فإن ذلك عرقاسي جائز مستبنان ياي إذا وقت جيب مستبنان ياي سماه أمك عابو هؤو ننك ضعيفك أما فرانك أمك عابو الميت له للمهدي ننك وحب حنايا أجداه هبل ويلي ننك شيقي وحب فرانك وننك هبل وتقدران ياي من الشقيسان كرو عرورت إلا ويكلا تبضر برييني أدوك ميراث كنية واحد كير إلهي مع البعض أدوك يستطيع هبل سي إنو سيلا وننكينا مقعابو كلكا سيدة أوبحيي وسيلا كلكو يري ننكا تكلكو بتضبذت ننكي أمبحو ولا سينا إياه ننكي بالا سينا إياه إستغى النور الله دي لسي سيانا للملح إلا كل الدين اللي بحيي أدوك إستغى النور بوالا بحنكرا كي إستغى النمانين وسين بحيو إستغى سيسيو إلا كان هذا حالكي سيسي بحيي أدوك إستغى لك غمان قرى ينكي لسي هذا هو الشرح الشرح قوله وحيليه وحي انا هلك انا علم بدل كل حي كشرحين فان سال بعض فان سال بعض ورثته ورثته بدل كل وحي سؤالين ان يهب ان وهبيه له للمورث وميت كلفت كبكا ميراثه هو ودك وحلصين ايابا وميراثك
هل كي ما هي اللي هبا كسيس تيمبول فاسنا ويرا قنلك حين وقتك تحضره الوفاة أي كسوة حاضر تيبولي حين هذا وحي كنت تعلق السؤال ذا حين هذا السؤال ذا كنت تعلق كل كل السؤال يا وام حي وحين تحضره الوفاة فيفعل سداس سبيجي نكي واهبك أها يا نكي مورط قائل نحل يا بسيسي يبا أنه وحن كان نحل هذا ديك بكسي كسي تصرف كل كل سلسك دائرات بيوغن نقوم بين نقوم سلسك إن دائرات وكت تصرف بين نقوم يساوي إلا كل كل سلس ما الله أقل آي سلس وحانا هينو انت عن نحل لهانا قادم كجي انت عن نحل نحل لهانا كتر سوء ثم الله يقضي محكم وكما تصرف فيه في يعني في المال مال كل شيء الهالك شيئا كما تصرف هالك كما تصرف شيئا انت كل فروان دافس ما ثم الله يقضي كما تصرف فيه سغا ومال كي الهالك شيئا كما تصرف كل كورنا ما حينو لي ثم الله يقضي ما قبضوا سين فيه سغا الهالك شيئا ما قبضوا سين فانه رد على من وهبه وفانه رد على من وهبه سبحانه قد haddii aynu ka dhigno ninkii maaliga ninkii maalka lahaa tarikadiiba dib loogu celin way ilaa sad waabaa waxa ay noqon waa ninkii deemay ninkii bukay buu noqon ninkii wax dhiciyay waa lagu radibay noqoto waa maxay tarikadiiba dib loogu celinaya ninkii dhax lahaan baa dhaxray ama se xad cala man waa waa baynu sida kale ka dhignaa maxay noqon ninkii ninkan may ninkan buka had isiyay ninkii siiyay kolku ninkii isaba waxba ku tasarrufin u dhinto ninkii bixiyay ee hore ee waarisinta kamid aha ee ku taayay maalka intaana adigu tasarrufka waan ku ogolaaday isagii ma dhalkiisii loo deynaya lagama qaadayo fasna wasa illa an yaqula lahu alwa almayyit nukuda amuyi fulan mushiran li ba'd warathati da'if huwa wa qad ahbabtu wa han ajlaaday anta haba lahu mirathaka fa'abahu iyyahu fa inna dhalika jaizun idha samahu marqu maq'abu almayyit wa fa'ile hu dhaatna wa halu cilin wa fulan kiba loo cilile lahu dhana maxaa loo cilin lil wahib oo ninki wax bixiyay qaala wuxuu imaam qadana wa in wahaba wa in wahaba hatu hibeeyo lahu isaga mirathahu munasiyay halkiisii buu nin siiyay هذا وهب ميراثه ونكا واحد حنا جاي مكوان نكا ونكا دخل كلا هذه وفلان وزيد وكلا يا دخل كيس بحجيبة تنبوسيه ثم انفذلها لك كيها لا كي كي دمنا جاي هالك بالسيد هاي بعضهم ونكي للسياسي وبقي بعض برنو وهري وحي وبحي نكي كلا يونكي هالك بدنا بحيي بدنا وهي وقبض جيبين وليكو جناي فهو رد على الذي وهبه فيه بيقول هاتو صيدي كل انسي